مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلار قامالغان لاگېرلارنى ئېتىراپ قىلىشنى رەت قىلغان خىتاي ھۆكۈمىتى كېيىنچە بۇ لاگېرلارنىڭ كەسپىي تەربىيەلەش مەركىزى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان. يېقىندا خىتاي مەتبۇئاتلىرىدا ئېلان قىلىنغان سانلىق مەلۇماتلار ئاتالمىش كەسپىي تەربىيەلەش لاگېرلىرىنىڭ كۆلىمىنى ئاشكارىلىدى. خىتاينىڭ رەسمىي مەتبۇئاتى ئاتالمىش شىنجاڭ گېزىتىنىڭ 31-ئۆكتەبىردىكى سانىدا كەسپىي تەربىيەلەنگەن كىشىلەرنىڭ ئوتتۇرىچە سانىنىڭ يىلىغا 1 مىليوندىن ئاشىدىغانلىقى خەۋەر قىلىندى. دوكلاتتا مۇنداق دېيىلدى: 2016-يىلدىن 2019-يىلغىچە ئاپتونوم رايونىمىز 4 مىليون 719 مىڭ 600 ئادەمنى ھەر خىل كەسپىي تەربىيەلەش بىلەن تەمىنلىدى. دوكلات يەنە 2018-يىلدىن 2019-يىلغىچە ئاپتونوم رايونىمىزدا جەمئىي 21 يۇقىرى ماھارەتلىك ئىختىساسلارنى تەربىيەلەش بازىسى ۋە 35 ماھارەتلىك ئۇستا ئاشخانىسى قۇرۇلدى، دېيىلدى. مۇستەقىل تەشكىلاتلارنىڭ دوكلاتلىرىدا ئىسپاتلىنىشىچە، خىتاي لاگېرلارنى داۋاملىق كېڭەيتىپ، ئۇيغۇرلارنى شەرقىي تۈركىستاندىن خىتاينىڭ ئىچكى قىسمىدىكى مەجبۇرىي ئەمگەك بىلەن شۇغۇللىنىدىغان قانۇنسىز زاۋۇتلارغا يۆتكىگەن. گېرمانىيەلىك خىتاي تەتقىقاتچى زېنز يېقىندا 2014-يىلدىن 2019-يىلغىچە شەرقىي تۈركىستاندا جەمئىي 8 مىليونغا يېقىن كىشىنىڭ ئاتالمىش كەسپىي تەربىيەلەش مەركەزلىرىگە ئېلىپ كېتىلگەنلىكىنى ئوتتۇرىغا قويغانىدى. شەرقىي تۈركىستاندىكى خىتاي زۇلۇمىدىن قېچىپ چىققان ۋە قازاقىستاندا چېگرىدىن قانۇنسىز كىرىش بىلەن ئەيىبلەنگەن تۆت قازاق ۋاقىتلىق پاناھلىققا ئېرىشكەن. ياۋرو ئاسىيا تورىنىڭ خەۋەر قىلىشىچە، قازاقىستان ئىچكى ئىشلار مىنىستىرلىقى 29-ئۆكتەبىر مالىك باشاگارغا پاناھلىق سالاھىيىتى بەرگەن. 30-ئۆكتەبىر كايشا ئاكان پاناھلىق سالاھىيىتىگە ئېرىشكەن. قازاقىستانغا قانۇنسىز كىرىش بىلەن ئەيىبلەنگەن كاستەر مۇساخان بىلەن مۇراگەر ئالىمۇلى بىر يىلدەك تۈرمىدە ياتقاندىن كېيىن، 16-ئۆكتەبىر پاناھلىق ھۆججىتىنى تاپشۇرۇۋالغان. ئىگىلىنىشىچە، بۇ تۆت كىشىنىڭ پاناھلىق ھوقۇقى پەقەت بىر يىل ئىكەن، لېكىن ئۇزارتىشقا ئىلتىماس قىلسا بولىدىكەن. مۇساخان ۋە ئالىمۇلى بۇندىن بۇرۇن خىتايغا قايتۇرۇلۇش خەۋپىگە دۇچ كەلگەن بولۇپ، كېيىنچە قازاقىستان بۇ قارارىنى ئۆزگەرتكەن. بۇ سابىق يىغىلىش لاگېرى شاھىتى سايراگۈل سائۇتباينىڭ پاناھلىق ئىلتىماسى رەت قىلىنغاندىن بۇيان، قازاقىستان ھۆكۈمىتىنىڭ سىياسىتىدە ئۆزگىرىش بولغانلىقىنىڭ بىر ئىپادىسى دەپ قارالدى. خىتاينىڭ غەربىدىكى تۇڭگان مۇسۇلمانلار توپلىشىپ ئولتۇراقلاشقان نىڭشيا ئاپتونوم رايونىنىڭ مەركىزى يىڭچۈەندىكى داڭلىق بىر مەسچىتنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچرىشى ئىنكاس قوزغىدى. ئىگىلىنىشىچە، دائىرىلەر نەنگۈەن مەسچىتىنىڭ ياپيېشىل گۈمبەز، ئەرەبچە زىننەت بۇيۇملىرى ۋە بېزەك قوۋۇقلىرىنى ئېلىۋەتكەن. يېقىندىن بۇيان خىتاي دائىرىلىرىنىڭ نىڭشيا ۋە تۇڭگانلار ئولتۇراقلاشقان باشقا رايونلاردىكى شەھەرلەردە مۇشۇنىڭغا ئوخشاش ھەرىكەتلەرنى قوزغىغانلىقى مەلۇم. ئەنگلىيەنىڭ خىتايدىكى باش ئەلچىخانىسىنىڭ دىپلوماتى كىرىستىنا سكوت تىۋىتتېردا ھەمبەھىرلىگەن رەسىملەردە كۆرسىتىلىشىچە، مەسچىتنىڭ سىرتقى قۇرۇلمىسى پۈتۈنلەي ئۆزگەرتىلگەن. سكوت مەسچىتنىڭ ئۆزگەرتىلىش خىزمىتىگە ئىنكاس قايتۇرۇپ مۇنداق دېدى: نەنگۈەن مەسچىتى مەقسىتىنى كۆرسىتىپ بېرەلەيدىغان سەنئەتتىن مەھرۇم قالدى. يېقىن ئەتراپتىكى ئاشخانىلار ۋە دۇكانلار تاقىلىپ قالدى، ئىچى قۇپقۇرۇق ياكى رېمونت قىلىنىۋاتامدۇ؟ شۇنىڭ بىلەن بىرگە، تېلېگراف گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى بۇ خىل ئۇسۇلدا تارىخىي مەسچىتلەرنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچرىشىغا نارازىلىقىنى ئىپادىلىگەن. ئىگىلىنىشىچە، بۇ يىل 5-ئايدا خوڭكوڭدا دېموكراتىيەنى قوللايدىغان ۋە خىتاينى قوللايدىغان پارلامېنت ئەزالىرى ئوتتۇرىسىدا يۈز بەرگەن تالاش-تارتىش ۋە جېدەل سەۋەبىدىن رايونلۇق قانۇن كېڭىشىنىڭ يەتتە ئەزاسى قولغا ئېلىنغان. خوڭكوڭ ساقچىلىرى ئېلان قىلغان باياناتىدا يەتتە كىشىنىڭ قانۇن تۇرغۇزۇش ئەزالىرىنى ھاقارەتلەش گۇمانى بىلەن قولغا ئېلىنغانلىقى بايان قىلىنغان. باياناتتا بۇ كىشىلەرنىڭ 8-ماي خوڭكوڭ پارلامېنتىدا خىتاي دۆلەت شېئىرىغا ھاقارەت قىلىشنىڭ جىنايەت بولىدىغانلىقى ھەققىدىكى قانۇن لايىھەسىنى مۇزاكىرە قىلىش جەريانىدا چىققان تالاش-تارتىش ۋە جېدەلگە ئالاقىدار تەكشۈرۈش دائىرىسىدە قولغا ئېلىنغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. قولغا ئېلىنغانلارنىڭ سالاھىيىتى ئاشكارىلانمىغان بولسىمۇ، ئەمما خوڭكوڭ مەتبۇئاتلىرىدىكى خەۋەرلەردە بۇ كىشىلەرنىڭ ھازىرقى ۋە سابىق ئۆكتىچى پارلامېنت ئەزالىرىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى بايان قىلىنغان. قازاقىستاننىڭ رەقەملىك تەرەققىيات، يېڭىلىق يارىتىش ۋە ئالەم قاتنىشى سانائىتى مىنىستىرى باغدات مۇسىن 31-ئۆكتەبىر موسكۋادا روسكوسموس شىركىتىنىڭ پىرېزىدېنتى دىمىترىي روگوزىن بىلەن كۆرۈشتى. رەقەملىك تەرەققىيات، يېڭىلىق يارىتىش ۋە ئالەم قاتنىشى سانائىتى مىنىستىرلىكى تەرىپىدىن ئېلان قىلىنغان خەۋەرگە قارىغاندا، ئىككى تەرەپ قازاقىستان بىلەن رۇسىيەنىڭ ئالەم قاتنىشى ساھەسىدىكى بايقۇنۇر ئالەم قويۇپ بېرىش مەركىزىنىڭ تەرەققىياتىنى ئۆز ئىچىگە ئالغان ئىككى تەرەپلىك ھەمكارلىقنى مۇزاكىرە قىلغان. سۆھبەتتە ئىككى تەرەپ يەنە قازاقىستان بىلەن رۇسىيە ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى بايتېرەك ئالەم قاتنىشى بىرلەشمە قۇرۇلۇش كېلىشىمىگە قوشۇمچە كېلىشىم ئىمزالىغان. قازاقىستان بىلەن رۇسىيەنىڭ ھەمكارلىقىدىكى بايتېرەك ئالەم قاتنىشى تۈرىنىڭ مەقسىتى ئىتتىپاق 5 ناملىق ئالەم كېمىسىنى قويۇپ بېرىشكە ئىشلىتىلىدىغان راكېتا سۇپىسى ياساش بولۇپ، بۇ تۈرنىڭ ئەڭ چوڭ ئالاھىدىلىكى ئۇنىڭ يۇقىرى مۇھىت بىخەتەرلىكى ئىكەن. ھەمكارلىق پىلانىغا ئاساسەن، رۇسىيە تەرەپ تېخنىكا جەھەتتىن قوللاش ۋە خادىملارنى تەربىيەلەشكە مەسئۇل بولىدۇ. قازاقىستان تەرەپ ئۇل ئەسلىھە قۇرۇلۇشى ۋە زامانىۋىلاشتۇرۇشنى تاماملاشقا مەسئۇل بولىدۇ. ئىككى تەرەپ يەنە يېڭى راكېتا تىپلىرىنى تەتقىق قىلىش جەھەتتە ھەمكارلىشىدۇ.